سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. پوپٽ خان کي ڏسون يار. ها يار ڏسيس. پوپٽ خان او هو هو او پوپٽ خان او هو. الائي ڪو ننڊ پيو الائي ڇا. الائي نڀاڳو گهر آهي به الائي نه آهي ته رول. ها يار. او پوپٽ خان او هو. السلام عليڪم سجاد مکڻي. وعليڪم سلام پوپٽ خان بسم الله ادا مٺو ڇا حال آ. او پوپٽ خان خوش آ ڀا. ها وڌو آهيون شڪر الله الحمدلله جيڪو وقت گذري رب پاڪ جو ڪرم آ. ٻيو توهان ڏي خير آ نه ڀا. خير آ اهو مارو ڀاء آهي ننڍو. ها. ان جي ڪيون ٿا شادي. ماشاءالله ماشاءالله مبارڪ هجئي. اڙي اڃا ٿي ناهي اول مبارڪ. ايڊوانس ۾ ڏيانء ٿو نه. هاڻي ڳالهه ٻڌ. ها. شادي جو سڏ ڏيڻ آيا آهيون توکي ڇنڇر تي اچڻو آ شام جو چئين بجي. ڇنڇر تي شام جو چئين بجي. چئين بجي. سگهري دعوت آ. سگهري سگهري. اڇا. ها ٻيو اهو ٻڌ اسان کي کٽ کپي رات مهمان ايندا گهڻا اسان جو سڏ آ گهڻو اٿي ويٺي وارا ماڻهو آهيون نه ها سو اهو يار. کٽ جي مهرباني ڪر ۽ ويهاڻو رلي هڪ سوڙ. يار سجاد مکڻي ڪهڙو توهان سان ڪوڙ ڪهڙو سچ توهان ته گهر جا ڀاتي هو توهان کان ته ڪا شيء لڪائڻي ڪونهي کٽ يار مون وٽ نٿي. يار اهي پوپٽ تون جواب ڏين ٿو اسان کي. يار آهي نه جواب جي ڪهڙي ڳالهه آ کٽ آهي ئي نه. مان چوانء ٿو اسان کي کٽ ڏي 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 سٺو ٿي. يار هاڻي ڀلا وڙهندين ڇا جڏهن کٽ ناهي ته ناهي نه. وڙهڻو پيو ته مان وڙهندم. مٺو سمجهايس يار مانجو بلڊ پريشر هاء ٿئي ٿو. ڀلي هاء ٿئي يا فاء ٿئي مان بابا نه ڏي ڇڏيان. نه اسان کي تون به کٽ هڪڙي ڏي. يار مٺو مان وٽ کٽ ناهي ڀلا سجاد مکڻي ڇو نه ٿو سمجهي. يار هڪڙي ڳالهه منهنجي ٻڌ پوپٽ توهان پنهنجي وڏن جي جڏهن خيرات ڪندا هو، ٿانء، ٿپو، جڳيون، گلاس، چمچا، پليٽا، ٿالهه اهي اسان کان کڻي ويندا هو ري. مٺو ڏس هاڻي ميڻا ڏئي ٿو يار ميڻا ڏئي ٿو. مان ميڻا نه ٿو ڏيان مان ڳالهه جيڪي ڪيان ٿو تون سمجهين نه ٿو تون اسان جو اندر ساڙين ٿو پوء مان اهو وقت توکي ياد ڏياريان ٿو ميڻا نه ٿو ڏيان. اهو ميڻو آ نه وقت ڪهڙو ياد ڏيوائين ٿو جڏهن چوان ٿو کٽ ماٺ ناهي. مان چوان ٿو کٽ ڏي نه ته دشمني اسان سان سٺي نه ٿو ڪرين. اڙي ڪرين ڇا ٿو. نقصان ۾ ويندين مان وڏو خطرناڪ ماڻهو آهيان. ڀلا تون معتبر آ مان خبر آ خون ڪري پوء ماني کائيندو آهيان. خون مان نه به ڪندو آ خير آ رات جو تون گهر سمهجانء ڦٽاڪا نه اڇلي ننڊ نه ڦٽائي مان پوء چئجانء. هي ڪهڙي ڌمڪي آ يار. مان چوان ٿو اسان کٽ ڏي. مٺو سمجهاء ضربون مان کان لڳي ويندو ٿي ڌڪ. مان اڙي ڌڪ ور ڳالهائي ڇا ٿو. مان چوندو اڙي آهيان بابا ٺوشو هوندو مان ڇڏيو ٻوٽا. ڇڏيو هل بابا سنگت کي به ڏسو يار نه ٿو ڏي ته هل. ڇوڙا تنهنجي ته مان ٺپ هڻي لم ڪڍان. هن جي پاسي جو آ منهنجي پاسي جو آ مون اها سان پاسي جي ڪهڙي ڳالهه آ جڏهن اهو سمجهي ٿو مان وٽ کٽ ناهي. بابا کٽ توکي ڏيڻي آ ڏيڻي آ ڏيڻي آ. سجاد مکڻي هربون ضد نه ڪر مان وٽ کٽ ناهي. مان چوان ٿو ٺوشا اهڙا هڻندو مان صبح هاڻي مٺو ڏس مان کي گهر ويٺي اڙي ڌمڪيون بابا ڏئي ٿو. بس مان چوان ٿو بس ٺوشن سان نور وڃائيندو مان صبح هڪ بار ڦوٽو چٻو ايندو. ها اچي پيو چٻو ڦوٽو. اڙي بابا بس. يار مان ڏس مان لحاظ ڪيانس ٿو گهر ويٺي آيو آ گهر واري جي عزت ڪبي آ نه ته مان دون بنجي ويندو تون مان جيڪي اسان جي عزت ڪئي آ کٽ ئي نٿو ڏئي سگهي کسي ته تون عزت ڪندي اسان جي. اڙي يار مانجي ڳالهه ٻڌ کٽان ٽوٽل ٻه آهن اسان وٽ هڪ تي مان ۽ منهنجي امان سمهندي آ ٻي تي ابا ۽ منهنجي گهر واري سمهندي آ ڪاڏو کٽ ڏيانس. بس ڪئي کٽ کئون سمهو ته فضيلت سان کٽ ڏي نه ڏي. هل بابا ائين سمهبو آ. ڪاوڙ ويل ڇا نڪري ڪائي آيو گاڏي ڪاوڙ ڪائي به ايندا هجي مالي. هل ڙي. نڪرو هتو. سنگت اميد ڪيان ٿو هي منهنجو وڊيو اوهان کي ضرور پسند آيو هوندو اگر پسند آيو آ چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.